خضدار ءَ چمروک ءِ دمگ ءَ تراکی بیتا۔ اے ارش ءَ خضدار پریس کلب ءِ صدر ءِ گاڑی نشانگ جوڑ کنگ بیتا۔ اے ارش ءِ آسرا پریس کلب صدر مولانا صدیق مینگل شہید بیتا۔ خضدار ءَ چمروک ءِ دمگ ءَ تراکی بیتا۔ اے ارش ءَ خضدار پریس کلب ءِ صدر ءِ گاڑی نشانگ جوڑ کنگ بیتا۔ اے ارش ءِ آسرا پریس کلب صدر مولانا صدیق مینگل شہید بیتا۔